مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ معاشی ءُ سیاسی جاور نگیگ اَنت، گند ءُ نند ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ پی ڈی ایم ءِ ہواریں گل تحریک عدم اعتماد ءِ سرا تپاک اَنت، سیاست معاملات ءَ گوں شور ءُ صلاح ءَ گیشینگ باں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ بیت، طاقت ءِ کارمرز ءَ جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ شہباز شریف مئے اپوزیشن لیڈر اِنت، پی ڈی ایم ءَ وتی ہوم ورک سرجم کتگ، مہلوک ءَ زوت ءَ وشی ہالے دئیگ بیت۔ بزرگ بلوچ سیاستدان ڈاکٹر عبدالحئی بلوچ ءِ آئی بنکی دمگ چلگری ءَ کل ءُ کسارت۔ ڈاکٹر عبدالحئی ءِ جنازہ ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ہوار بلوچستان ءِ نامداریں سیاسی سروک ءَ ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ احوالکار اطہر متین ءِ مرکزی ملزم اشرف بروہی دزگیر۔ اشرف بروہی سندھ ءُ بلوچستان ءِ سیم سرا دزگیر کنگ بوتگ۔ ایڈیشنل I جی غلام نبی میمن ءَ ملزم اشرف بروہی ءِ دزگیری ءِ تصدیق کتگ۔ ایڈیشنل I جی سندھ ءَ گوشتگ کہ چہ ملزم ءَ پٹ ءُ پول کنگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ مل پھاٹک ءِ نزیک ءَ تیرگواری، یک زالبولے بیران، پولیس ءِ ردا زالبول سیاہکاری ءِ بہتام ءَ کشگ بوتگ۔ زالبول آئی ءِ ناکو ءَ جتگ ءُ زالبول ءِ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ یوکرین ءِ ہلاف ءَ روس ءِ جنگ یوکرین ءِ بن شہر کیف ءَ سر بوتگ۔ شہر ءِ جتائیں دمگ ءَ روس ءُ یوکرینی فوج ءِ نیام ءَ جنگ برجاہ۔ روسی فوج ءِ شہر ءِ چاریں نیمگ ءَ ارش۔ ہالانی ردا روس ءِ فوج ءَ ابید مزاحمت ءَ یوکرین شہر ملیٹوپول ءِ سرا قبضہ کتگ۔ بنجاہی سرکار ءُ پنجاب سرکار ءِ پیپلز پارٹی ءِ لانگ مارچ ءِ نیام ءَ ہچ وڑیں اڑاند پیدا نہ کنگ ءِ فیصلہ۔ اے درگت ءَ پنجاب ءُ بنجاہی سرکار ءَ ہواری کوآرڈینیشن کمیٹی جوڑ کتگ۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءُ تہی کارانی وزیر شیخ رشید ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ ہواری کوآرڈینیشن کمیٹی جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ اسپین وام ءَ ناشرکارانی ہلاف ءَ فورسز ءِ آپریشن، دو نیمگی تیرگواری، یک ناشرکارے کشگ بوتگ۔ شہر ءَ چہ مزنیں کساسے ءَ سلاہ دست گرگ بوتگ۔ بیران بوتگیں ناشرکار سیکورٹی فورسز ءِ سرا ارش ءُ ایدگہ ویلاں ہوار بوتگ اَنت۔ لیاری ءِ دمگ بہار کالونی ءِ یک فلیٹے ءِ گیزر ءِ سوب ءَ تراک، چریشی ءِ آسر ءَ چار زالبول ءَ ہوار شش مردم ٹپی۔ پولیس ءِ ردا بہار کالونی ءِ مسجد روڈ ءِ ماڑی ءِ ہفتمی تبک ءَ ویل پیش اتکگ۔ ٹپی ایمبولینس ءِ سرا برنز سینٹر ءَ برگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ہیلتھ کارڈ ملک ءِ راجدپتر ءِ مستریں پروگرامے، یونیورسل ہیلتھ کوریج ءِ نظام بازیں دیمروئی کتگیں ملکاں ہم موجود نہ اَنت۔ سرکار ءِ گامگیجانی سبب ءَ ملک ءَ جنرل ویکسینیشن 66 درسد گیش کنگ ءُ 76 درسد کنگ بوتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوں بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ وت مہ وتی امور، سیاسی جاورحال ءُ راولپنڈی ءَ برجاہیں دیمروئی کارانی سرا گپ ءُ تران بوتگ۔ عثمان بزدار ءَ گوشتگ کہ سیاست ءِ تہا منفی رویہ ملک ءِ واستہ تاوان بارے، پروش وارتگیں اپوزیشن ءِ تحریک عدم اعتماد بے معنی ایں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 2.25 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 14 نادراہ بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 1207 نوکیں کیس رپورٹ۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30153 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,07,657 ءَ سر بوتگ۔